طالباں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ میݙے نبی سوہݨے دے رنگے ہوئے۔ ہݨ پاک بی بی آکھے جو میں دل کوں آکھیم، اے جݙاں ولی ایویں رووے ٻیٹھا، تے میں کنے حضور سئیں کتھوں آمدن؟ آکھے جیڑھے ویلے میکوں ناامیدی تھئی ہے، ڈٹھیاں تنور کنوں زمین تے پھڑکدی پئیاں، پر جݙاں میݙا ہوش مکلا ڳئے، اکھ جو کھولیم، نور دا پینگھا میݙے سر تے آ ڳئے۔ مسلمانو، اے وت عادت محبوب دی، جے تاݨی محب کوں ہوش ہوندے، محبوب وی برقع پوش ہوندے۔ جݙاں محب دا ہوش مکلا ویندے، پچھے نہ نظرݨ والا محبوب پدھرے تے آ ویندے۔ فرمائے جیڑھے ویلے نورانی پینگھا ݙٹھم، سݙ مار تے پچھم، ہیں پینگھے وچ ونڄݨ والا کون ایں؟ آواز اے بی بی، انا محمد رسول اللہ۔ او بی بی، جیندا ہر ویلے تیکوں ملݨ دا خیال اے، ہیں پینگھے وچ خود آمنہ دا لال اے۔ آکھے دل کوں آکھیم، اݙ پئے ڑی اݙ پئے، ایہو پینگھا چئی ویندے رسول اللہ کوں۔ توں جو چھال مریسیں، ہتھ جو پینگھے نال گھسیسیں، منہ تے جو پھریسیں، توں وی تاں رنگی ویسیں۔ او جیڑھا ڳنڈھے نال ڳنڈھیج ویندے، او وی ݙوہیں جہان رنگیج ویندے۔ انہیں ڳنڈھے ہوئیں دا ذکر قرآن کریندے، والعادیات ضبحا، فالموریات قدحا، فالمغیرات صبحا۔ اللہ سئیں فرمیندے، قسم ہے میں بے نیاز کوں چݨگیں دی، چݨگاں نکتن سنب کنوں، سنب لڳا کھڑے گھوڑے کوں، گھوڑا چئی کھڑے سپاہی کوں، سپاہی مل آئے مدنی ماہی کوں، آکھو ماہی ݙیکھ آئے خود ذات الہی کوں۔ فرمائے جیڑھا ڳنڈھے نال کنکشن پاوے، اوندیاں تاں رب قسماں کھڑا چاوے۔ جݙاں توں ڳنڈھیج ویسیں، ݙوہیں جہان رنگیج ویسیں۔ فرمائے مرشدا، جݙاں پہلی چھال میں لئی اے، گز دا فرق رکھیم، ول اݙریاں تے ہتھ دا فرق رکھیم۔ جݙاں تریجھی چھال میں لئی اے، تلی پالکی نال ونڄ گھسئی اے، منہ تے جو پھیریم، ڳلی میکوں تونسے دی نظر آئی اے۔ میݙا سوہݨا، توں جو میلاد حضور دا منیندا ٻیٹھا ویں، سوہݨا محمد ہی نہیں آیا ودا۔ خدا دی قسم، اے حضور سئیں دا فرمان ہے، انا جلیس من ذکرنی۔ فرمائے جتھاں محفل میلاد ہوسے، اوہو جھڳا میݙے قدمیں نال آباد ہوسے۔ جے اگر تھک پئے ہو تاں میں بس چا کراں، تے جے اگر کائن وے تھکے تاں آیت پاک دا ترجمہ میں تھوڑا جیہاں کروں چا سئیں، جو اساݙے عاشق رسول اے جو اتنی انتظام کریندن تے دور کنوں وی اساں کوں سݙیندن، مقصد ہوندے یار اساݙے گھر وچ کجھ دیر تاں سوہݨے محمد دا ذکر ہووے پیا۔ تے حضرت جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندن جو جیڑھے گھر وچ حضور سئیں دا میلاد ہووے، فرمائے سݨݨ سݨاوݨ والے تاں بعد وچ پئے امدن، لیکن جتھاں حضور دی محفل عاشق سجائی کھڑے ہوون، اللہ سئیں دی رحمت دے فرشتے ہوں گھر دے ٻاہروں آ تے ایویں گھیرا چا پیندن، اتھائیں کھڑ تے مٹھے محمد تے درود بھیڄیندن۔ فرمائے جݙاں انہیں دے منہ وچ مٹھے محمد دا درود ہوندے، ہوں گھر تے رحمت دی بارش کرݨ والا آکھو رب الودود ہوندے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، آیت پاک دا تھوڑا جیہاں حصہ تلاوت کیتم، جیندے وچ اللہ سئیں مومنیں کوں احسان ڄݨوائے۔ یارو، اللہ سئیں دے احسان اپݨے اتے ڈھیر ہن یا کائنا؟ اللہ سئیں فرمیندے، لقد من اللہ علی المؤمنین، بے شک، بے شک مومنیں تے میں منت لئی اے۔ مالک الملکا، تیں کیڑھی منت ڄݨوائی اے؟ میݙا کریما، ݙس تاں سہی۔ فرمائے، اذ بعث محمد دی تہاݙے لیکھے چا لئی اے۔ اللہ سئیاں، تیݙیاں نعمتاں باقی وی تاں ڈھیر ساریاں ہن۔ خود فرمیندیں، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ او لوگو، جے میݙیاں نعمتاں ڳݨݨ چاہو، زندگی مک ویسے، نعمتاں نوھے ڳݨ سڳدے۔ اللہ سئیاں، اے اکھیں ݙتے نی، اے وی تیݙی نعمت، زبان وی تیݙی نعمت، کن وی تیݙی نعمت، ہتھ وی تیݙی نعمت، قدم وی تیݙی نعمت، اولاد وی تیݙی نعمت۔ اے نعمتاں کہیں وی ڄݨوایاں، مدنی دی نعمت کیوں ڄݨوائی؟ فرمائے نے ہر نعمت نور علیٰ نور ہے، پر جیڑھی ڄݨوائی رب غفور ہے، اوہا نعمت آکھو مدینے والا مٹھڑا حضور۔ سبحان اللہ۔ فرمائے نے بے شک ساریاں نعمتاں رب عطا فرمائی ٻیٹھے، پر جتنی نعمتاں رب عطا فرمائی ٻیٹھے، ساریاں نعمتاں صدقہ سوہݨے محمد دا اساکوں عطا فرمائی ٻیٹھے۔ مسلمانو، حضرت شیخ سعدی سئیں رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندن، وے توں ڳالھا بݨ ڳئیں، ڳݨیندا ودیں، اکھ وی نعمت، ہتھ وی نعمت، قدم وی نعمت۔ فرمائے نے ٻیاں نعمتاں دا جتھاں رہ ڳیاں، اپݨے اندر تاں جھاتی پا چا۔ آپ فرمیندن، ہر نفس کہ فرو می‌رود ممد حیات است، و چوں بر می‌آید مفرح ذات۔ فرمائے نے ٻیاں نعمتاں چھوڑ، اپݨے اندر جھاتی پا، وے جیڑھا ساہ تیݙے اندر ویندے، تیݙی حیاتی ونڄ ودھیندے، جیڑھا ٻاہر ویندے، تیݙے روح کوں ویلا ونڄ کریندے، وہیں ساہ دا اندر ونڄݨ ای نعمت ای، ایندا ٻاہر ولݨ ای نعمت ای۔ جݙاں انہیں ݙو ساہیں دا شکریہ ادا نوی کر سڳدا، ٻیا کیجھا کر سڳدیں؟ میݙے مدنی سئیں دے رنگے ہوئے۔ ہݨ علماء فرمیندن، اللہ سئیں جیڑھی نعمت ڄݨوائی ہے، او ذات محمد دی اساݙے پکھے وچ آئی ہے۔ لیکن قبلہ فخر جہان، کوٹ مٹھݨ دا سلطان، میݙے فرید الزمان دا مرشد فرمیندن، کائنا کائنا ڳالھ کجھ ٻئی۔ ہاں سوہݨا، تہاں ݙسو۔ فرمائے نے رب جیڑھی منت ڄݨوائی ہے، او ایہا منت ڄݨوائی ہے، ذات محمد دی جو آئی ہے، اساݙا لباس پا تے ظاہر تھئی ہے، اساݙا ویس بݨا تے آئی ہے۔ ہاں سوہݨا، اساݙے لباس جو ہن، اساݙے اتے کیہاں احسان ہے؟ فرمائے نے قسم رب دی، جے مدنی بشری لباس نہ پیندا، کوئی ماء ڄایا طاقت نگاہ نہ لیندا، مدنی امت کوں سبق کیویں پڑھیندا؟ ایجھے رنگ وچ مدنی کوں رب بھڄوا چھوڑے، مدنی ساری خلقت کوں رنگ لا چھوڑے۔ آپ دے پاک لفظ ہن، آپ فرمیندن، پوشیدہ رخ چوں آمدی، شور قیامت شد عیاں، بے پردہ گر آئی بروں، سوزد ہمہ کون و مکاں۔ آہدے میݙا محبوبا، اڄݨ تاں اساݙا ویس وٹا تے آئیں، 70,000 برقع بشریت دا پا تے آئیں، ول وی مخلوق کوں پھڑکا تے ڳئیں، عقل والے کوں وی روا تے ڳئیں، جان آلے کوں وی روا تے ڳئیں۔ او بے جان سکے دُڈ کھجی کنوں وی کوکاں کڈھوا تے ڳئیں۔ مسلمانو، بخاری شریف دے وچ حدیث پاک ہے، میݙے مدنی کریم جݙاں خطبہ ݙیندے ہن، آخری واقعہ ایہو سݨیندا پیاں مختصر، ول انشاءاللہ صلوٰۃ و سلام آپ پڑھدوں، لنگر دے وسیع انتظام ہے، لیکن سبحان اللہ کریسیں تے جتنی سفر کر تے آیاں تے کر تے ویساں، دعائیں ویندا ݙیساں جو نبی دے عاشقیں کنے ڳیا ہم، کیویں مٹھے محمد دے ناں تے ٹھردے ٻیٹھے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، حضور سئیں جیں ویلے مسجد دے وچ تقریر کریندے ہن، جمعہ دا خطبہ ݙیندے ہن۔ اڄݨ منبر نہ بݨیا ہا، سکا ستون بݨیا ہویا کھجی دا، اتوں وی کپیا ہویا، تلوں وی کپیا ہویا، ستون بݨیا ہویا۔ میݙے مدنی کریم جݙاں خطبہ ݙیندے ہن، ہوندے نال کنڈ مبارک گھسیندے ہن، ٹیک چا لیندے ہن۔ فرمائے نے کھجی دے جگر ٹھر ٹھر ویندے ہن۔ فرمائے نے جیں ویلے صحابہ مدنی سئیں کیتے منبر بݨوایا ہا، جݙاں منبر چا تے مسجد دے وچ آیا ہا، جݙاں میݙے مدنی کریم منبر تے قدم ٹکایا ہا، حدیث شریف ہے، آوازا دھاڑ دھاڑ دا ہوں سکے تݙ کھجی کنوں آیا ہا۔ جݙاں اوں دردو دی کوک میݙے مدنی دے کنیں پئی اے، منبر چھوڑ تے مدنی بھاکل ونڄ پئی اے۔ یارو معلوم تھیندے، جݙاں عاشق کوں عشق روا کھڑدے، محبوب ٹر تے بھاکل پا کھڑدے۔ اے عشق لاوݨ تیݙے ذمے، درد مدنی کوں سݨاوݨ تیݙے ذمے، تیݙے ݙکھ مٹاوݨ مدنی سئیں دے ذمے۔ فرمائے نے جیڑھے ویلے اوندی کوک آئی اے، مدنی بھڄ تے بھاکل پئی اے، سر تے ہتھ پھریندن، کھڑے فرمیندن، کیوں روندی وے تݙ کھجی دا، وے کیوں روندی؟ رو تے آہدے کریما، یار جنہیں دے نکھڑ ویندن، سدھ پوندی اے درد منداں کوں، وصل حبیب نصیب نہ تھیوے، رو رو کھلدن ناں کوں۔ آہدے میݙا سوہݨا، میݙے نال کنڈ مبارک گھسیندا ہاویں، میݙا جگر تے زیرہ ٹھریندا ہاویں۔ اڄ منبر بݨی ڳن، غلام نکھڑی ڳن۔ فرمائے نے رو نہ، وے ونڈاں میں تے چݨ توں، سئیں تہاں فرماؤ۔ فرمائے نے گر ہمیں خواہی ترا نخلے کنند، وے جے توں چاہیں تیکوں سرسبز بݨا چھوڑاں، بے پاڑا تیݙی پاڑ میں لا چھوڑاں، او پھل قیامت تئیں تیکوں پا چھوڑاں، مشرق مغرب دی مخلوق تیݙے اڳوں میں جھکا چھوڑاں۔ پر صدقے ونڄاں اوندے عشق توں۔ جیڑھے ویلے حضور فرمائے چݨ گھن، رو تے آہدے میݙا کریما، میکوں نہ مخلوق جھکاوݨ دی لوڑ اے، نہ پھل چاوݨ دی لوڑ اے، وے کیہی لوڑ اے؟ سئیں ہکو عرض اے، تیرا در ہو، میرا سر ہو، میرا دل ہو، تیرا گھر ہو، تمنا مختصر سی ہے، مگر تمہید طولانی۔ آہدے محبوبا، بس ہکو عرض اے، منت لا چا، جتھ ٻیٹھیں اپݨے قدمیں نال رلا چا۔ فرمائے نے میݙے صحابہ، ایکوں غسل ای ݙیوائیو، کفن ای پوائیو، میݙا منبر چوا، میݙے منبر تلے ایندی قبر بݨائیو۔ اے وی ایکوں سݨوائیو، جݙاں محشر دا میدان ہوسے، جݙاں مقام محمود میں محمد دا ذیشان ہوسے، میݙے بوہے تے ایہو تݙ کھجی دا دربان ہوسے۔ سبحان اللہ۔ ایمان نال آکھاں، کیڑھی ڳالھ دی طرفوں حضور دی قدمیں دے وچ جا مل پئی اس؟ آکھو حضور دا عشق۔ تے یارو، اے درخت ہووے، سناں تے بھاویں سکا، او تاں کائنی روندا۔ حضرت اتھائیں فخر جہان سئیں فرمائے، سئیں اڄݨ تاں چہرہ لکائی کھڑیں، 70,000 برقع بشریت دا پائی کھڑیں، جان آلے تاں جان آلے، بے جانیں کوں وی روائی کھڑیں۔ پر اللہ کریم آپاں ساریاں دی حاضری قبول مقبول فرماوے، نبی دا عشق آپاں ساریاں کوں نصیب فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اے میݙے نال دا ساتھی نعت خواں، اے دور